نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رءوف رحيم. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رب زدني علما، رب زدني علما، رب زدني علما. درود شریف بوانیں۔ اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آل سيدنا مولانا محمد وبارك وسلم وصل عليه. اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آل سيدنا مولانا محمد وبارك وسلم وصل عليه. اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آل سيدنا مولانا محمد وبارك وسلم وصل عليه. منی واجہ و دوست و براتاں، سیرت ءِ موضوع قسط وار بیان بوگا انت ترتیب ءِ گوما۔ مروچی 14می قسط انت۔ گوستگیں جمعہ ہجرت ءِ بابت ءَ ما بیان کتگا۔ اللہ ءِ رسول ءَ ہجرت کو مکہ چہ دیم پہ مدینہ پیداکیں۔ مدینہ پیداکیں تو واجہ اتک و قباء جاگہ کننتے۔ مدینہ منورہ مسجد نبوی چہ چیزی میل فاصلہ ایں۔ اگر کسی پیادگ شتا مسجد نبوی بگیر، اگر قباء مسجد شتا، تقریباً نیم گھنٹہ راہ بی پیدل۔ تو واجہ اتک و ہمے جاگہ واجہ داشت۔ وہدے واجہ داشت، مدینہ ءِ مردم ہم اتکاں واجہ ہمدا ملاقات ءَ۔ درساں چی ساری واجہ کہ ہجرت کو مکہ چی مدینہ اتک، ہمے قباء مقام ءَ ادا داشتے۔ درساں چی ساری واجہ چی کار کت؟ درساں چی ساری واجہ گوشت، ہمدا واجہ مسجد جوڑ کو، ہمے مسجد نام قباء۔ کسی عمرہ شتا، اود شتا، لازم شتا مدینہ ءَ۔ تو واجہ وت سنگ بڈاں پیداکی ایر کنگا ایں۔ اولی سنگ واجہ دست مبارک ءَ ایر کت، پدا ابوبکر صدیق ءَ ایر کت، پدا عمر فاروق ءَ ایر کت۔ صحابہ کرام گوشگاں، یا رسول اللہ، تو بنند، ما وت کار کنیں۔ واجہ گو نا، اللہ ءِ لوگ ءِ کاریں، ما لوٹیں کہ وتی دستاں گوں منی جان بلگی ہم اللہ ءِ دین ءِ کار ءِ توکا۔ اے مسجد جوڑ کت۔ اے ہما مسجد انت، ایشی ءِ نام قرآن ءِ تہا موجود انت۔ منافقین ہم یک مسجدے بنائیں۔ اللہ ءِ نبی ءَ را دعوت دات، واجہ بیا مئے مسجد ءِ توکا عبادت بکن۔ واجہ تیار بوت۔ جبرائیل اتک، قرآن ءِ آیاتی آورت، پاکیں پیغمبر اللہ حکم دیگا ایں۔ اے منافقین ءَ اے وجہ مسجد بنائینتا تاکہ مسلمانانی درمیان اختلافات بہ بیتی، جماعت منتشر بہ بی، تو اے مسجد ءَ نماز مہ وان۔ واجہ نہ شت۔ تو قباء نماز بوان، پرچا اے مسجد ءِ سنگ ءِ بنیاد اولی ایر کنگ بوتا، تقوی ءِ بنیاد ایر کنگ بوتا کہ مئے اللہ مارا چہ راضی بہ بی۔ اور ادے مردم ہما مردماں کہ طہارت پاکی ءِ گوما طہارت ءِ توکا بالکل صحیح طریقہ طہارت حاصل کناں۔ تو واجہ جست کت ہمے مدینہ ءِ مردماں، قباء والا، شمے تعریف اللہ کنگا، شما دانا چون کنے؟ شما ہر وقت ما پیشاب کنے، اول ما پوڈ ءِ ذریعہ استنجا گریں، رندا آپ استعمال کنے۔ واجہ فرمائیت، ہاں، ہمے عمل ءِ برکت ءَ مرچی اللہ شمے تعریف ءَ کنگا، اے عمل ءَ برقرار بدارے۔ ہما منافقین کہ مسجد بنائیں، واجہ حکم دا مسجد ءَ بسوچے۔ پرچا آ مسجد نہیں، ظاہر ءَ بنائیں تا مسجد نمونہ، بلے منافقینانی مقصد ہمے بوتا صحابہ کرام درمیان جدائی بہ بیت۔ اچو کہ انگریز ءَ مرزا غلام احمد قادیانی ءَ را آورت تاکہ تو بگو من نبی ہوں، تاکہ مسلمان ءِ توکا، جماعت ءِ توکا منتشر بہ بی، آئی طاقت بپروشی، آ شنگ بہ با، گروپ در گروپ بہ بنتیں۔ مرچی منی واجہ دوست و براتاں، مئے اسلامی ملک ءِ توکا قادیانی موجود انت، آنی عبادت خانہ موجود انت، اور آ وترا مسلمان ہم سمجھا۔ اور آ گوشاں محمد رسول اللہ چی بعد مرزا غلام احمد قادیانی ہم نبی۔ ما گوشیں واجہ چی بعد تا قیامت تک نبی نیتی، مئے ایمان ہے۔ اگر کسی بگوشی غلام احمد قادیانی ہم نبی ہے، ہم کافریں۔ کسی بگوشی واجہ محمد رسول اللہ چی بعد نعیم ہم نبی ہے، ہم کافریں۔ پرچا کہ مارا ہمے حکم رستا، قرآن و حدیث تعلیم ہمشی، واجہ فرمائے، انا خاتم النبیین، من آخری نبی ہوں، منا چی بعد دگہ نبی نے، بلے منی امت توکا سی اچین دروگ بند باں، ہر کس نبوت دعویٰ کن، بلے آں بہ بچے۔ آ سیانی توکا یکے ہمے قادیانی گونے کو۔ مئے علاقہ ءِ توکا محمد نامی اٹکی، اشیا واجہ یک بلائیں گروپے فرقہ جوڑ کو زگرے ناما۔ ٹھیک۔ آ ہم وترا مسلمان سمجھا۔ تئی علاوہ وترا غیر مسلم سمجھا۔ آ ہم وترا مسلمان سمجھا۔ درساں چی ساری واجہ ءَ مسجد بنائیں۔ تی ہما مسجد انت، شنبے روچ بوتا، اللہ ءِ نبی کدی سواری ءَ سوار بوتا اتکا ہمے مسجد ءَ، کدی واجہ پیادگ اتکا مسجد ءَ نفل وانتا۔ و اللہ ءِ نبی ءَ فرمائینتا، ہر کس وضو بگی، دیم پہ بیت قباء کہ دو رکعت نفل بوانی، ایر یک عمرہ ءِ ثواب رسی۔ ما پیدل ہم شتگی الحمدللہ، او سواری سر ہم شتگی الحمدللہ، اودا نفل وانتا۔ قباء مسجد۔ اللہ نبی ہر ہفتہ کہ شتا۔ نو منی واجہ دوست و براتاں، سوالے پیداک بی، واجہ ہجرت کو مدینہ ات، اول وتی لوگ فکر نہ کو۔ چی بنائیں تے؟ مسجد۔ کجام مسجد؟ قباء۔ معلوم بو مرچی مسلمانانی اگر عزت و آبرو محفوظ بی، مسجد وجہ محفوظ بی، دین وجہ محفوظ بی۔ اگر مسلمان وتی جانا، وتی مالا دین سرا ملگائنی، مسجدارا وقت مداں، مسجد سرا وتی مالا خرچ مکاں، مسجدارا صاف مکاں، مسجد ضرورتانا پورا مکاں، منی واجہ دوست و براتاں، اے وڑی ہزار عمران خان بدل بہ بی، مئے حالات شر نہ باں۔ ہما وھد ءَ تئی حالات شر باں، تو اللہ ءِ گوما وفا کنے، رسول اللہ ءِ گوما وفا کنے، مسجد ءَ را وقت دیے۔ من تو 5 منٹ ءَ مسجد ءَ نندگ ءَ تیار نیاں، 3 3 گھنٹہ کورے لمب ءَ نندگ ءَ تیار ایں، ہوٹل ءِ توک ءَ نندگ ءَ تیار ایں، بازار ءِ دیم ءَ نندگ ءَ تیار ایں، بکواس اودا کنیں، فضولیں گپ جنیں۔ اگاں 2 منٹ ءَ پیش امام لیٹ بہ بی، مردم کچک گی۔ پرچا مارا مسجد ءِ گوما محبت نے، مارا دین ءِ گوما محبت نے۔ اللہ ءِ نبی ءَ فرمائیت، ہر مردم ءِ دل گوں مسجد ءَ بستا، قیامت روچ ءَ اللہ وتی عرش ءِ ساہگ ءِ چیر ءَ جاگہ داں۔ اللہ وتی عرش ءِ ساہگ ءِ چیر ءَ جاگہ داں۔ بایدیں ما نماز ءَ چہ 5 منٹ ساری بیائیں مسجد ءَ بنندیں، ذکر بکنیں، تلاوت بکنیں۔ انا۔ اگر ٹیم ءِ پابند نہ بیں، اگر 2 منٹ ءَ یک روچی ساری بیائے نا، چم ءِ گڑیال ایں۔ اگر کدی کدی ٹیم پورے امام نماز بوانی نا، وت لیٹ بوت، اڑے اے پیسرا نماز وانگا۔ تو چی تئی واسطہ بنندے، میر محمد علی صاحب بے، نوں ما نماز شروع کریں۔ ما ٹائم پورا، ٹائم پورے ما نماز وانے نا۔ تو ٹیم ءِ مطابق بیا نا۔ تو منی واجہ دوست و برات، افسوس ہبرے، مرچی مسلماناں مسجد آبادی یل داتا۔ مسلماناں مسجد آبادی یل داتا۔ ہمے وجہ مئے حالات روچ پہ روچ گندتر بوگا۔ پدا مئے ملک اسلامی ملکیں۔ اے ریاست ذمہ داری باید مسجد بہ بنائینی۔ بلے افسوس ہبریں، تربت شہر توکا 1200 مسجد ہستیں۔ یک مسجد، 10 مسجد منا پیش دار کہ حکومت بنائینتگا، زمین ہم حکومت بوتا، خرچہ حکومت وتی خرچہ بنائینتا۔ پیش دار۔ ہاں، اے کارا کن۔ انو مدینہ مسجد کراچی بنتا۔ حکومت گوشی ما پروشینی واجہ، اودا پارکی کنینی۔ ارے، تئی ذمہ داری تو گرجا بنائینے، مندر بنائینے، قادیانیانا اجازت دیے عبادت خانہ وتی بہ بنائینا۔ تئی ذمہ داری کہ تو پارک ہم بنائینے، گڑا تو ہم مسجد ہم بنائین گو۔ نا، ہمے مسجد کہ مسلماناں بنائینتا، آ واجہ تیار ہے کہ من پروشینی۔ علماء کرام ای دیما اوشتاتگاں، انشاءاللہ آ مسجد شہید نہ بی۔ تو منی واجہ دوست و براتاں، مسلمان زندگی توکا مسجد توکا دوری اور حکمران کانتے دور با۔ واجہ فرمائے، اللہ نزدیکا پورے دنیا توکا شتریں جاگہ مسجدا، گندہ ترین جاگہ بازارا۔ پرچہ اودا اللہ نافرمانی بی۔ اودا اللہ حکم سبب۔ واجہ امت ہمیں تعلیم دا، درستاں چی ساری واجہ مسجد بنائے۔ تو منی واجہ دوست براتاں، واجہ چیزی روچے دا قیام کو قبا۔ نو واجہ دیما راوگا لگے جمعہ روچے۔ واجہ مکہ چی ہجرت کو دوشنبے روچا۔ مدینہ سر بو دوشنبے روچا قبا۔ نو واجہ دیما راوگا جمعہ بو۔ واجہ گو ما رو مدینہ، جمعہ بو۔ واجہ ہمدا اولی جمعہ واجہ وانیت۔ قبا مسجد کمو کہ دیما کائے، یک مسجد اسپیتی رنگ جتا، مسجد جمعہ، یہ ہمیں مسجد کہ واجہ اولی جمعہ نماز واجہ وانیت و خطبہ دا۔ پدا ای خطبہ عجیب و غریبی خطبہ ہے۔ چونیا 13 سالا تو 23 سالا واجہ را مکہ سر، 13 سالا مکہ سرزمین سرا واجہ تکلیف دیگ بو، بلے خطبہ توکا واجہ یک گلہ شکوہ نہ کو، یک گلہ شکوہ نہ کو مشرکینانی۔ واجہ گوشے تقوی اختیار بکنے، ما اللہ نبی ہوں، ہاں اللہ چی بترسے، گناہ چی دور بہ بے، دھوکہ چی دور بہ بے، زنا چی دور بہ بے، ظلم چی دور بہ بے۔ ہاں، حسب و نسب اے چیزے فرق نیستی اللہ نزدیکا۔ 13 سال یک مردم مکہ زمین سرا چو تکلیف دیگ بی، کمک یعنی گلہ بکن۔ نبی دلا بچار، نبی حوصلہ بچار۔ منی واجہ دوست و براتا، واجہ جمعہ وانینت، واجہ دیم پہ مدینہ نو روگائیں۔ واجہ نو مدینہ انصارانی چک انتظار کنگا کدی واجہ محمد رسول اللہ بے۔ ہر روکا انتظار کنا واجہ نیتکا پدا واپس بروا۔ ہر روکا چری واجہ نیتکا زور ٹیم بی پدا واپس روا۔ چری آئیں واجہ محمد رسول اللہ پیداکی۔ گوانڈواں شعر وانت۔ گوانڈواں واجہ محمد رسول اللہ نازینت۔ مرچی مئے وادی ءِ توکا، مئے علاقہ ءِ توکا 14 ماہ در اتکا، یعنی محمد رسول اللہ۔ مئے جاگہ آباد بوت، مئے علاقہ روشنا بوت۔ تو منی واجہ دوست و براتاں، واجہ مدینہ سر بو۔ ہر کس جو واجہ تو منی مہمان بو، آ گوشی تو منی مہمان بو، آ گوشی واجہ تو منی مہمان بو۔ نو واجہ چرے من چون بگی، من یا مردمی ہوں۔ افسوس ہبرے مرچی مسلماناں مہمان نداری۔ ہمے واسطہ ورگ ءِ برکت گاریں، عمر ءِ برکت گاریں، روزی ءِ برکت گاریں، پیسہ ءِ برکت گاریں۔ پچہ مسلمان توکا وارینگ ءِ جذبہ در اتکا۔ واجہ گو من وتی ناقہ، واجہ سواری نامی ناقہ، من وتی سواری مارے آ ڈیلا کئیں۔ ہر جاگہ منی سواری ہر کسی لوگ دپا نندی ما آئی مہمان۔ گشتی کہ واجہ چرے کس ناراض مہ بی، دل گران مہ بی نا۔ تو واجہ وتی سواری مارا را ڈیلا کو۔ ہر کس اللہ نے متوجہ، یا اللہ واجہ سواری منی لوگ دیما بنندی نا، منی مہمان بہ بی۔ اشی لوگ واس او، نا چکے نا من ماہ سرا باشا قرعہ اندازی کنی۔ ہر کس دعا کنے نا منی نام در بے، منی تکے گئی زر منی کاریا بیا۔ ہمے پیما گویا صحابہ کرام ہمے وڑ فکر مند، منی نام در بے، منی لوگ دپا اشتر بنندی واجہ سوالی۔ اشی لوگ گوست، آئی لوگ گوست، آئی لوگ گوست۔ ہاں؟ آخر اشتر آتک ابو ایوب انصاری لوگ دپا جھکے۔ انو دوا مسجد نبوی ہمے دروازگے ہمے دا جھکے۔ جلد جلدی ابو ایوب انصاری واجہ سامان برت لوگ توکا۔ واجہ منی مہمانی۔ تو ابو ایوب انصاری لوگ دو طبقہ۔ یا رسول اللہ، تو برزے طبقہ بو، ما جلا بی۔ واجہ گو نا، ما جلے طبقہ بی، شما برزے طبقہ بی۔ واجہ بے احترامی بی کہ تو جلا بی بی، ما برزا بی بی۔ اے مارا زیب نہ داں۔ صحابہ کرامانی ادب ءَ بچار۔ نبی ءَ گوں ما چچو محبت بوتا۔ یا رسول اللہ، مئے وڑیں کمیں مردم، ضعیفیں مردم کہ آ برزا بہ بی تو جلا بہ بوت نہ کاں۔ واجہ گو نا، منی کرا مہمان کاں، مردم کاں، من اللہ ءِ نبی اوں، سوال جواب کناں۔ تو من بار بار اگاں برزے لوگ بی، شما جلے لوگ راہ ہمیشی نا، شما تکلیف بے۔ من لوٹی کہ من جلا بی، شما برزا، شما تکلیف مہ بے۔ ٹھیک ہے۔ ابو ایوب انصاری گوشی، ہر وھدا ما ورگ ءَ بر داتگ واجہ۔ واجہ وارتا، ما پدا ہما جاگہ کہ واجہ لنکوک مبارک لگتگ، ما ہمودا وارتا۔ یک روچی گو من چری واجہ ورگ نہ وارتا، ورگ اچو ہما ڈول آتکا۔ ما پریشان بوتا، یا رسول اللہ، مارا چی غلطی بوتا تو ما چی ورگ نہ وارتا؟ واجہ گو شما ورگاں توکا پیماز ءُ لسان سیرک مان کتا، پرچا کہ من نہ وری، منی کرا پرشتہ کانتے، پدا اے بدبوئی پرشتہ پسند نہ۔ سیرکے ورگ، لسن ورگ ناجائز نہ، جائز ہی۔ واجہ نہ وارتا، صحابہ کرام وارتا۔ ٹھیک ہے نا؟ تو واجہ گو من نہ وری کہ ایشان توکا بدبوئی آ، بو آ، ای بدبوئی کہ پرشتہ وش نہ بی۔ ابو ایوب انصاری، یا رسول اللہ، مرچی بعد من ہم نہ وری، تو نہ ورے من ہم نہ وری۔ یک روچی بو ابو ایوب انصاری گوشی، مئے لوگے ہما مٹکا برزاں آ پروشت۔ ما چارے، اے آپ جلا رواں، واجہ جلائیں، واجہ تکلیف بی۔ ما وتی نپادیں ذریعہ آپاں گپت۔ پوریں شپا ما ہمے تریں بستریں سرا وپتاں۔ دگہ گد نیست۔ اے صحابہ کرامانی محبت بوتا گوں اللہ ءِ نبی ءِ گوما۔ ہما صحابہ کہ گوشتی، یا رسول اللہ، تو بیا مدینہ، تو بگو آسے تا دور کا، ما ہم دور کنیں، تو بگو کوہ سرا دور کا، ما ہم دور کنیں، وتی جان و مالا خرچ کنیں، بلے ترا ذرہ برابر تکلیفی نیلیں کہ تئی سرا بیتی۔ وتی وعدہ را پورا کنگا۔ یہودی اتکاں اللہ ءِ رسول ءِ کرا سوال جواب۔ یہودیاں زانت ہما آخری نبی ایں، بلے یہودی وتی حسد ءِ وجہ، بغض ءِ وجہ، کینگ ءِ وجہ، وتی مفادانی خاطرا مسلمان نہ بوتاں، چیزے یہودی مسلمان بوت۔ عبداللہ بن سلام مچ ءِ سرا چریائیں، اللہ ءِ رسول پیداکیں۔ کوکار کت۔ اے ترو ءَ گو عبداللہ بن سلام، اگر موسیٰ بیاتکیں تو انچو خوش نہ بوتگ ات، تو انو پرچا انچو گلے؟ گوشی منی ترو، اشی و موسیٰ فرق نہیں، چونکہ موسیٰ اللہ ءِ نبی بوتے، یا ما اللہ ءِ نبی ایں۔ مئے کتاباں توکا اشی بشارت است، بشارت دیگ بوتا۔ عبداللہ بن سلام آت اللہ ءِ نبی ءِ کرا، واجہ را سوال جواب کو، جنت ءِ اولی خوراک چی ایں؟ ٹھیک ہے؟ او واجہ را چیزی سوال کت، او واجہ جواب داتا، او واجہ گو تو جست کو، واجہ گو بچا جنت روگ ءِ کار اشاں، تو چو بکا۔ عبداللہ بن سلام گوشی کہ ما رستوں واجہ ءِ حدیث وانگا، سلام را عام بکنے۔ یکے مردمانا نان بوارینی، دو، اور رشتانی خیالداری بکنی، سے، شپ نیما مردم غافلاں واباں، شما شپ نیما پادے تہجد بوانے، شما سلامتی گما جنت داخل بے۔ شما سلامتی گما جنت داخل بے۔ مرچی مسلمان زندگی چاریں چیز شتگا۔ تو منی واجہ دوست و براتا، عبداللہ بن سلام مسلمان بو۔ گوشتی، یا رسول اللہ، مئے قوم یہودی سک مردمانا الزام جاں، تو چشکا اول منی مسلمان بوگیا ظاہر مکن، تو آنا لوٹارین تاکہ باندا منا پدا الزام جنا۔ واجہ کمرہ ءِ توکا چیر دا، اے قوم مردم لوٹارین تا یہودی۔ گوشی، ما اللہ ءِ نبی اوں، شمئے کتابانی توکا موجودی درست نشانی۔ شما ہما منی انتظار کتا، ما اتکگوں۔ لہذا نوں شمئے ذمہ داری شما ایمان بیارے۔ آئینگو آنگو کہ واجہ گو اگر شمارا جست کنی عبداللہ بن سلام چونی مردمی؟ واجہ مئے سرداری، مئے واجہ چوکیں، عزت خاندان تعلق داری، مئے پیشوائیں، مئے ربریں۔ واجہ گو اگر آ ایمان بیاری، شما ایمان کارے؟ واجہ آ ایمان نیاری۔ واجہ گو اگر آ ایمان بیاری، شما ایمان کارے؟ چی بوت نہ کا ایمان نیاری۔ واجہ گو اگر آ ایمان بیاری، شما ایمان کارے؟ چیاو؟ واجہ عبداللہ بن سلام بیا ات، کمرہ چہ در ات۔ اشہد ان لا الہ الا اللہ و اشہد ان محمدا عبدہ و رسولہ۔ یہودیاں 5 منٹ ساری گو، مئے عزت دار چوکی، مئے واجہ و سرداری، گوشی ذلیلی مردم، نعوذ باللہ۔ اے کمینہ مردم، نعوذ باللہ۔ اے پلانا مردم، اے پلانا مردم، ایشاں ایمان نیاورت، ایشاں نصیب خراب۔ چیزی مردم ایمان آورت۔ میمون، یمین، ایشی ہم ایمان آورت۔ من واجہ دوست و براتاں، تو کم یہودی مردم ایمان آورت۔ اکثر ضد و عناد وجہ چی ایمان نیاورت۔ نو ہمیندا یک واقعہ پیش ات۔ آ واقعہ کجا میں؟ ہمیندا یک واقعہ کیتی، گوش دارے جانے ما، سلمان فارسی رضی اللہ تعالی عنہ واقعہ۔ سلمان پارسی، اے پارس نندوکیں۔ گوشی، ما، منی پتا منا لگائینتا، ہمے ذمہ داری داتا، آسارا توسگا میل، توسگا میل۔ پرچہ کہ آ آتش پرست اتاں کہ آ گوشاں مئے خدا آسی۔ شما ٹھیک، یک روچے بو مردم نیستا، منی پتا منا دیم the, Salman برو بازارا ای کارا بکن، بلے جلدی بیا، دیر نہ کنے۔ اچو کہ نا جنین چکا مردم ڈنا دراگا نشتا، گوشی منی پتا من ہمے ڈول ڈنا دراگ نشتا۔ شما شتوں چاریے نصارانی گرجا یا عبادت کنگا، نماز وانگا۔ من ایشانی عبادت طریقہ دوست بود۔ من دیر کو مغرب ٹیم بو اتکو لوگا۔ پتا جست کو کجا بوتگے؟ من پوریں گپ و ہبر کتا۔ پتا گو تو وتی پت و پیروکی دینا یلہ دیے، رو نصارا قبول کنے، نصرانیت قبول کنے۔ منی پتا منی پاداں زمزیل مان کو۔ من دراگ نیشت۔ گڑا چیزی روچ بوت، من دا قاصد دیم the ہمیشن سرا، شمے دین بنیاد شام ء، شما لہذا ہر وقت قافلہ شام ء روگا بی، گڑا منا را حال و احوال بکنے۔ شما روچ ات، قافلہ شام ء روگا ایں، منا حال دیگ بو، ما لوگا چی تتکوں شتوں۔ ہمے قافلہ ء ہمراہ بوتوں، شتوں شام ء۔ یک بلائیں عالمی راہبے ہستا، نصارائے دینے۔ تو مردماں وتی مال و زر آورتا ای کرا جمع کتاں، بلے ای لالچ کوریا۔ مردماں پیسہ داتاں خیرات بکا، ایشا مٹکا توکا مان کتاں، ای وفات بو۔ ما یہ مردمان حال دا، شما گوشے مے بلائیں پیشوا و ربریں، ایشا ہپت مٹکا گوں پیسہ پر کتا۔ شما ہمیچو پیسہ داتگا، ایشا خرچ نہ کتگا۔ ایشاں کہ ایشی لاشارا درت، سنگ جا۔ ایشی جاگہ دگی مزنی عالمی ات، شاہی منا سر و سوج کو۔ پدا آئی وفاتی ٹیم بو، منا گوشتی، سلمان، تو برو موصلا، فلاں عالمی ہستی، ہمائی شاگردی بکا، آتی رہنمائی کا۔ شما شتوں موصلا، آ عالم صحبتا نشتوں، آ عالم آخری ٹیم بو، منا گوشتی، سلمان، ای آخری ہما نبی، ای نامی محمد، مے کتاباں توکا ای نام موجود ایں، ای نشانی ایشاں، آ مدینہ کیتیں، تو لہذا ای سے نشانیاں، یک ایشی صدقہ مال نوا، دومی ایشی تحفہ زوری، سیمی ہمیشی ای کوپگ انسان نبوت مر لگتا۔ اگر ای سے نشانی دیستاں تو ای سر ایمان بیار، آئی جاگہ مدینہ ایں۔ شی ما ہمدا قافلہ روگا مدینہ۔ من گو منا برے گو من درستیں پساں شمارا دئیں۔ شی ٹھیک ایں۔ ایشاں منا بوگوں بلے ایشاں راگے منا باکو۔ گوشتی مے غلامی، من تھنا تو ایشاں منا باکو۔ منا وقت ایشاں باکو، ایشی غلام بوتو چیزی وقت ایشاں منا کار بس۔ پدا ایشی منا دیگه یکی کرا باکو کہ من 10 مردم چہ گیش، 10 مردم دستا چہ گیش با بوتو۔ آخری یک اچیں یہودی ءِ کرا با بوتوں، آ مدینہ ءِ نندوکا، گوشی ما اتکوں مدینہ ءَ سر بوتوں۔ یک روچے بو کہ من مچ ءَ سرا اوں، ناہ روپگا اوں۔ یکے اتک و منی واجہ را گوشی، اللہ نصارانا ہلاک بکا۔ یک مردے گوں مکہ چی آورتے، گوشی ہمے نبی ایں۔ شما اے گپ پیش کو، من مچ سرا ہوں نا، نوں ما حیران بوتاں، ما زمین ءَ یا برزا ہوں، منی پاد لرزگا، چو بی بی من بکپی، من وجد تہا اتکو، من جل جلدی ایر اتکو، من گو چی بوتا؟ نصاراں کہ آورتا، چہ منی واجہ منا جت شماتے، تو برو دی کارا کن، تو غلامے، ترا چی کاریں؟ شی ما پدا شتو مچ سرا، گڑا اندگہ روچا ما کمو نازو، ما شتو واجہ کرا۔ اے ٹیما واجہ قبا۔ نو واجہ بزو کہ ای من نا آورتگاں، ای صدقہ۔ واجہ گو ما صدقہ نہ وری، صدقہ زورگ منی واسطہ جائز نہیں۔ اور باقی ما اشانا صحابہ کراما غریباں آنا دئی۔ گوشی ٹھیک ہے۔ سلمان چارے من خوش بوتوں کہ یک نشانی ظاہر بو۔ تو دومی نمبر ءَ شندگے چیزی روچا بعد من پدا اتکو واجہ کرا، من گو واجہ بزو ای ناگاں، ای مطلب تحفہ داتگاں ہدیہ۔ واجہ وت وارت و وتی ہمراہاں داگوں۔ من چہ دو نشانی پورا بو، ہما کہ استاد گوشتا۔ دی یک روچے واجہ شتگا مردمے دپن کنگا۔ واجہ پیدا کن، نوں من واجہ پشتاں کہ واجہ اے نبوت مراں بگندی۔ پچا چیراں؟ واجہ سمجھت کہ ای مردکار منی نبوت مراں چارگ لوٹی۔ واجہ وتی پشک مبارک چادر چست کو، سلمان گوشی من مرانا بوسا دا من گریت۔ ما پورا واقعہ واجہ کرا بیان کو، یا رسول اللہ، ما ادے نندوک نہ ہوں۔ ما پارس نندوکو۔ تئی خاطرا ما 10 مردم دستا بہا بوتگوں۔ انوں من یک یہودی غلام ہوں۔ واجہ گو سلمان منی لوگے مردمے، سلمان منی اولادیں۔ واجہ گو ہرکا جست بکن سلمان کئیں؟ ما گوشیں کہ سلمان اسلام چوکے۔ سلمان کجا خاندان تعلق داری؟ ما گوشیں منی خاندان تعلق داری۔ سلمان لوٹ و تما چیا؟ ما گوشیں اللہ رضائیں۔ اچو جاگہ بابوان، بابوان اتکو، او حق طلبگار اتکو واجہ سر۔ انسان تو کنا کوشش بی بی، منت بکا، ہمت بکا، آ وتی منزل سر بی۔ اگر آ درمیان مایوس بی، وتی منزل سر بوت نہ کن۔ اے سلمان 10 مردم دستا بابوان، بابوان آتکو مدینہ سر بو۔ گڑا واجہ گو تو وتی واجہ کار گو ما ہمیشہ کہ ترا وتی غلام بنائیں تا، تو اشی میں کتابت بکا۔ کتابت اشی، کتابت اشی را گوشاں، واجہ کار گوشگ بی واجہ منا آزاد بکن، گڑا اشی منا اچو پیسہ بدے من ترا آزاد کنی۔ تو سلمان پارسی آتکو ہمے یہودی کرا، چو واجہ منی گوما کتابت بکن، منا آزاد بکن۔ یہودی چارے منا یہ آزاد کنگی نہیں، یہودی بلائیں ڈیمانڈ کو۔ بھی تو 300 بن مچ بکش۔ درس بر بدیاں۔ اور دومی نمبر ءَ منا 40 اوقیہ سور بیار بدے۔ نوں من ترا آزاد کنی۔ آتک اللہ رسول کرا، یا رسول اللہ، یہودیا بلائیں ڈیمانڈ ایر کتا، ای مئے وسا چی ڈن نی۔ واجہ گو چی برے بگوش، چو واجہ گوشت کہ 300 بن مچ بیار بکش، گوانگ۔ پدا یکے ہم مہ میری، پدا منا 40 مسکال سور بیار بدے۔ واجہ گو پریشان مبو، واجہ اعلان کو صحابہ کرامانی کرا، سلمان مددا بکنے، سلمان گوانگ بدیے، مچ بدیے۔ چیزیا 10 بن دا، چیزیا 15 بن، چیزیا 5 بن۔ واجہ گو سلمان کنڈاں بجاں، کنڈ جنگ بوتا۔ اللہ نبی دست مبارکاں گوی مچان کل کو، اللہ قدرت سال پورا نبو مچان بردا۔ تننگا تک مرچی مدینہ پاکا سلمان پارسی باغ است موجودی۔ اگر کسے شتا و ای دیستا، اگر انو تو ہم یوٹیوب سرچ بکن، عبدالمالک فرید صاحب نام بلک، انشاءاللہ ای تو ہم گندے۔ تو ای واجہ کشتا۔ گوشی واجہ انو سورے مسئلہ چون بی؟ واجہ اللہ خیر کا، یک مردمی سورے یا گوشی واجہ چہ خیرات بکن۔ واجہ گو سلمان بزو، اشیا برو وتی واجہ کارا بدے۔ چو واجہ ایو کسانی، واجہ گو ترا کار نہیں تو برو بدے۔ وزن کنگ بو، 40 پورا بو، سلمان ہمیں پیما غلامی چی آزاد کنگ بو۔ غلامی نیا، مردمان باز ارتگا وتی غلام بنائینتگا۔ منی واجہ دوست و برادان، سلمانا چی مقام رسے؟ اللہ نبی فرمائے، سلمان منی لوگے مردم۔ پرچا؟ سلمان اللہ دین خاطرہ ہجرت کو۔ سلمان اللہ دین خاطرہ قربانی دا۔ سلمان اللہ دین خاطرہ وتی لوگارا قربان کو، وتی وطنا قربان کو، وتی عزتارا قربان کو۔ اللہ نبی فرمائے، سلمان منی لوگے مردم۔ سلمان منی لوگ ءِ مردمے، منی واجہ دوست و برات، الحمدللہ کراچی اجتماع بوگ ءَ، تو من و تو ہم اللہ دین ءِ خاطر ہجرت بکنی۔ ہاں، کم وتی مالا ہم خرچ بکنی۔ تو انشاءاللہ تعالی منی واجہ دوست و براتا، اجگہ صحابہ کرام اللہ دین ءِ خاطر ہجرت کت، وتی مالاں خرچ کت، اللہ ہما عزت آنا داتا، قیامت تک آنی نام زندگی، ہر جاگہ آنی تذکرہ بی گوں عزت گوما۔ من و تو لوٹیں من تو کامیاب ببیں، اللہ مارا چی راضی ببی، اے منی تئی ذمہ داری، منی واجہ دوست و برات، اللہ دین ءَ را بسکی۔ اللہ دین ءِ خاطر قربانی بدی، اللہ دین ءِ خاطر منی تئی جان و مال بلگی، تاکہ اللہ مارا چی راضی ببی۔ اجتماع ہدایت منڈیاں، اے وڑیں جاگہ اللہ خصوصی رحمت رچاں، اللہ ہدایت ءِ گواتا را چلائینیت، دز و ڈنگ، ہما مردم کہ آ ظلم و زیادتی کتا، آنا توبہ نصیب بیت، آ اللہ ءِ لوگ ءِ سنبھالوک جوڑ با منی واجہ دوست و برات۔ تو الحمدللہ ما شما اجتماع واسطہ دعا بکننے، او ہمے ماہ 27 تاریخ اجتماع بوگئے، درائیں ساتھی تیاری بکنے، او اللہ چی بلوٹے، او دومی نمبر منی واجہ۔